C'était l'hiver 74. Je venais tout juste d'arriver en France avec mes enfants. J'avais beaucoup à faire dans ma nouvelle vie. J'étais pas au bout de mes surprises. Hâte le batteur, avec machine jouée. تقفل الباب بالمفتاح صح كون خرجوا ولاش انت خرجي انت عارف ما تعرفي والو لو كنت خرجي تبحري هبلتي انا اللي نقفل الباب باش انت البيبي اللي راه يبكي لا البيبي تاع جيران ديمونش ان شاء الله خرجكم تحوسوا شويه يفرح سعيد لا.
سلمي. استنى دركي تجي بابا ونخرجوا. فتيحة مش بيك؟ مش راكي تسناي بور توكيبي دو بيبي راه يبكي. صوف تريكولية. لا البيبي تاع الجيران زيد شوية تغني لي واحد ولا ما نمدش. ما تسعفش يا سيدي ما يكون لا بخدرك. بابا واش نقدر نخلط بهذا؟ والو هذا ماشي هجوي. تشري لي جوي؟ عنديش الوقت. تخدم مد الدراهم نشري وحدي؟ ريان صعب دامور لازم تعلم تحسب. علم ماما نرقد ولا لا؟ Un mot, c'est équipé. On va faire pile ou face aujourd'hui. Pile ou face. Alors, pile ou face. Ma pile. Pas perdu, chérie. Oh, team, quand même. قلقت عليك. عرفت القدير. وليت تشرب. ومن بعد ربيت القليعه. البيبي عنده الحمى، لازم ندو عند الطبيب. Tu me déranges pour y pousser dedans. تمسخ البيض، ما تعرفيش تربي تاع الدراري. ولا انا الطبيب. هو. جبتكم وغلطت، لو كان خليتكم في البلاد راني طونكيل اليوم.
reviens pour les cours. Mon bébé n'a plus jamais été malade. Et Mohamed ne s'en est jamais étonné. Je sortais pendant qu'il était au travail. J'ai attendu qu'il arrête de fermer la porte à clé, mais il n'a jamais compris. Alors, un jour, il a trouvé la maison vide.